السلام عليڪم دوستو، اميد آ توهان ٺيڪ ٺاڪ خيريت سان هوندؤ. ادا خير سان توهان جي دعا سان الحمدلله اڄ وري هڪڙي نئين شيء کڻي آيا آهيون ڪراچي جي پاسي ۾ ئي سائين گڊاپ ۾ هتي اسان جو دوست ان جو فارم آ ۽ ڏاڍو بهترين ڪم ڪندو آ سائين. هي پويان ٻڪريون ليلا ڏسو ٿا ۽ مال به ماشاءالله بيٺو اٿس. ڪافي پلائي تي عيد العيد جي لاء ڳئون وغيره آهي. سڄو گڏاپ ۾ هن جو سيٽ اپ آ. توهان کي مان ملرايان ٿو هن سان به. پر سائين هي نوجوان ڪراچي جو آ، هن فليٽ جي مٿو مال شروع ڪيو ۽ هاڻي ماشاءالله ڏسو پهريون ٻه جانور چار پنج هاڻي ته سائين لئن لڳي پئي اٿس. جام هڪ هڪ سائين هن وٽ هي ڏسو هڪ هڪ سائين. هڪ هڪ ماشاءالله ماشاءالله مال بيٺا آهن سائين. اهي عيد الاضحيٰ جون ڪي پلائي جي لاء ڪي ڇا جي لاء مهيني سر 5 کان 6000 سائين هڪ جانور جو 10 جانور رکي 60,000 ملي. 30 40 هزار کارائي 15 20 هزار بچن. انهي کان مٿي ڇا ڪر. ٻئي پاسي کان به وڏو مال ماشاءالله بيٺو اٿس. هاء واز محنت جو جهان. اي ڏسو ماشاءالله سائين اهي ٻڪريون هڪ هڪ. پاڻ ڊاڪٽر لڳو پيو هيو ماني ڀائي. اي ڏسو ليلا شيلا سڀ هڪ هڪ اي ڏسو. ڏسو سائين سبحان الله. هڪ هڪ سائين. بريڊر بريڊر سائين مال يار دوست جام اچن ٿا پيا بيٺا آهن. هي ڏسو سائين هڪڙا وري ٻيا اچي ويا آهن. رش لڳي پئي آهي بس هڪ هڪ ماشاءالله هن جا مال سائين ڏاڍي خوبصورت هي ماشاءالله ڳئون. مان توهان کي اگر پنو عاقل ۾ مال ڏيکاريم، اس دن میں نے پنو عاقل کی منڊي دکھائی تھی تو وہاں بھی ماشاءالله یہ کنٹینٹ بناؤں زیادہ تر سندھی لینگویج میں نا، تو اس لیے تو دوستو مجھے جو ہے نا اس میں نہیں آئے گا، مجھے پھر آپ بولیں گے۔ نہیں، مشکل نہیں ہے۔ تو دوستوں کو میں بتاتا چلوں، مانی بھائی کی ویڈیوز دیکھ دیکھ کے مجھے بھی ان کا کافی محبت شوق ہو گئی، اس لیے آج ہم یہاں پہ گڈاپ میں آئے ہوئے ہیں اور احمد بھائی کی مہربانی، انہوں نے ہمیں مانی سے بھی ملوا دیا اور کافی خوشی ہوئی مانی بھائی آپ کو دیکھ کے۔ اور ماشاءاللہ اب تو کافی مال آپ کے پاس آ گیا ہے الحمدللہ، تو کافی خوشی ہوئی مانی بھائی آپ کی ویڈیو دیکھ کے۔ کافی ویڈیو میں دیکھ کے جانور اور ابھی ایسے سامنے دیکھنے میں کوئی فرق ایسا تو نہیں کہ جانور بڑے دکھتے ہیں اور چھوٹے لگے۔ میں آپ کو بتاؤں، مجھے ماشاءاللہ یہاں دیکھ کے زیادہ خوشی ہو رہی ہے، کیونکہ ماشاءاللہ آپ کی جو پلائی اور آپ کے جو جانور ہیں نا، ماشاءاللہ یہ دیکھیں، یعنی تصویروں میں یا ویڈیو میں اتنی خاص چیز نظر نہیں آتی ہے، یہاں پہ چمک بھی نظر آتی ہے، ویڈیو میں اتنی چیز نظر نہیں آتی۔ اور ماشاءاللہ یہ جو آپ کی دو جوڑی ہیں، ماشاءاللہ، اور اس کی ماشاءاللہ بہت ہی بہترین اور بہت ہی بھائی جان آپ دیکھو، میں دوستوں کو کہتا ہوں صرف ویڈیو نہیں بناتے، آپ کی وجہ سے نا کافی لوگوں کو موٹیویشن ملتی ہے۔ میری کوشش یہی ہوتی ہے کہ میں اپنی ویڈیوز میں صرف یہ نہیں ہوں کہ میں چیز دکھا رہا ہوں، میں اس میں جو کر رہا ہوں یا جو بھی ہوتے ہیں معاملات، اس میں سیکھنے کو مل جائے اور ویکسین لگانا کہ بھائی وہ بھی خود کر سکتے ہیں کام۔ بالکل، اور ویکسین لگانا یہ وہ، اور آپ کی تو ماشاءاللہ پوری جرنی ہے، جیسے شروع سے آپ کو دیکھتے ہوئے آ رہا ہے۔ بس آہستہ آہستہ میں سیکھتا جا رہا تھا تو وہی چینل پہ ڈالتا جا رہا ہوں، الحمدللہ کچھ نہ کچھ اب سیکھ گئے ہیں تو وہ اور ایکسپیرینس کے ساتھ بتا رہا ہوتا ہوں، بس بات یہ ہے۔ بالکل، نہیں ماشاءاللہ بہت ہی بہترین کام کر رہے ہیں دوستو۔ ماشاءالله سائين جن جا هي آهن مال هتي۔ اور ماني ڀائي اگر ڪسي کو پلائي ڪي ليي اگر ڇوڙني۔ ته دوستو اهو سائين ڏسو هاڻي فارم ماني ڀائي جو آيا تي بهترين پلاٽ۔ ها استاد مزو آيو نه؟ وڏو مزو اچي ويو، وڏو ڪاروبار آ ماشاءالله الحمدلله۔ نه ٻڌ ٻڪرين جو ته مان دوستن کي چوندو آهيان سمجهي ڪري ڪيو، وڏي برڪت آ. ۽ برڪت به آهي، ڪاروبار به ماشاءالله سٺو آ۔ ۽ جيڪو به ڪري ڪاروبار ته هن ۾ سٺي بچت آ ماشاءالله. بلڪل سائين ته انهي تي دوستن کان هاڻي اجازت وٺون ٿا انشاء الله وري جلد ملنداسين جيستائين دعائن ۾ ياد وڏي مهرباني سائين ۽ ماشاء الله ڏسو سائين علاج به هلن ٿا ڏسو پينٽن شرٽن ۾ سائين مال جنهن کي محنت ڪرڻي آهي نه هو نه ٿو ڏسي ته ڪهڙا ڪپڙا آهن شلوار قميص آهي يا پينٽ شرٽ پنهنجي ڪم سان محبت جي آهي ڏسو سائين چلي احمد ڀائي.